پر هتي جر صفا کارو اٿو سر. هاڻي هي پاڻي وڌو آهي، کڏا ڀربا آهن، هن ۾ پاڻي پيندا آهن. هاڻي هي حالت آهي، ڇا ڪجي. سائين شابس سائين، گرائونڊ تي پهتا آهن، ڏسن ٿا نه. ها سائين، ڪندا آهن بلڪل. هي زمين هي سامهون هتان جي آبادي نه سائين. هيٺ ويندو آهي پاڻي. ها سائين، آبادي هتان جي سامهون. پيئڻ جي لاء به پاڻي نه. ڪافي ماڻهو ايمانداري ڇڏي ويا آهن، پاڻي هي مڪمل شاهه ڪيئن اٿو سائين؟ هي مڪمل شاهه ڪيئن اٿو؟ هاڻي چئي ٿو سائين مان توهان کي ٽينڪر ٿو موڪليان، ايڪويٽر ٿو موڪليان. مون هن کي چيو سائين توهان وزٽ ڪيو، هتي پاسي ۾ مٽي ڪا آهي ڪونه، ٽرالين تي ٻاهريون مٽي ايندي، توهان وزٽ ته ڪيو نه. وزٽ هاڻي هن ۾ هي پوزيشن آهي، هيڏي آيا ئي ڪونه. هاڻي اهڙي پوزيشن ۾ انسان به هتي رهندو. هي پاڻي ڍور پيئن. ڏسو سائين، پاڻ ٿا ڏسو ٿا، ڏسو هاڻي ٽپندو پاڻي ٿو، ڏسو پاڻ ڇا حالت اها بچي آهي. اهڙا ٻه ڪٽ اڳتي آهن سائين. اهڙا سائين، هي ڍور پاڻي پيئن ٿا، اهي ڍور.